السلام عليكم ورانو كتنكم ملك زبير سر يو انترستينج انترفي كوا ملك سيبا ملك سيب دير عجيب وغريب انترفي ده وش ملك وسر عطاوشي ملك سيب ملك سيب ملك سيب استرجم برزيني سلمان مرداني بارك يا وسو خبري كوا مانا جاني نو داستا کار دے قسم پا خود دے سایدے کدر در سر توب کار گئی مانا نو خیر دے اسو خا جن تا سوالو نو دے مانا خور کس تا ساپی ہوگی مانا تما خوب تا پری دیو کنا نو تا دلت شو دستا دیم دے یار تا سر چاوی بی پر من کس کر پروت تے مانا راش دا فر من کس کرو گئی خوما پری دے قسم دے خوب میں نے کر یار نو چاوی بی مل شو دے مانا دے راش دا غلی پرو دے او ری دا غلی مل دے واو دا غلی تیو گورا مڑی راج ایم دی شو زی راجی